السلام عليكم ولاد بلادي، الناس بلادي، ان شاء الله تكونوا بخير وعلى خير. خوتي العزاز، ماذا بكم تبارطاجيو هذا الفيديو بقوة خوتي الجزائريين، لانه يخص شوقي بن زهره. شوقي بن زهرة الذي كان يحرض الشباب على كره فرنسا، والذي يلعب دور اليوم دور المواطن الصالح على أراضي فرنسية. لازم الناس تعلم بأنه هو كان يحرض ويقول بأنه وأدان بأنه فرنسا إرهابية وتدعم الإرهاب. لازم الناس كلها تعرف من هذا الشخص. أنا نقول لكم خوتي العزاز، حذاري من الكلام بالعنف، حذاري استعمال مصطلحات تاع العنف، وحذاري من العنف بحد ذاته، سواء في بلادك ولا في بلاد الغير. حذاري خوتي العزاز، تبعوا وشوفوا معايا الفيديو هذه. خصوصا لما نعرفوا انه اليوم الاولويات تاع Jean-Yves Le Drian هي الساحل. كاين سخط في فرنسا، كاين البرلمانيين الفرنسيين بداوا ينتفضون ضد التدخل الفرنسي في شمال مالي، يعني وموت الجنود الفرنسيين، والصورة تاع فرنسا اللي تتلطخ بالدماء يوما بعد يوم. وكم شفتوا الحادثة اللي صرات وين تم قتل، اغتيال أكثر من 200 شخص في مالي في غارة جوية، يعني وكان خطأ وقعت فيه الجوية الفرنسية، يعني كان عمل تقريبا إرهابي من فرنسا الرسمية في شمال مالي، وحتى الأمم المتحدة أدانت ذلك. يعني أن الصورة تاع فرنسا تلطخت، الجنود الفرنسيين يموتوا في مالي، الميزانية بطبيعة الحال هي ميزانية ضخمة وهائلة وصارت فرنسا لا تتحملها. وهذا هو بطبيعة الحال أو التركيز الاول تاع Jean-Yves Le Drian وحتى تاع Emmanuel Macron في الفترة السابقه، هو بطبيعة الحال الملف تاع مالي. والملف تاع مالي تعرفوا انه الجزائر مررت تعديل دستور فرضته القوى الاستعمارية، الولايات المتحدة الامريكية وفرنسا، لخروج الجيش الجزائري خارج الحدود. يعني هذه الامور كلها راهي مرتبطة ببعضها البعض. لما يجيك وزير خارجية تاع فرنسا لاربع مرات. هذا شوقي بن زهره يدعي بانه influenceur، يعني مؤثر، فاذا الشخص هذا راه ياثر في الشباب. حذاري خوتي العزاز من الوقوع في الاخطاء، يعني في اخطاء مثل هذه، سواء كان كيما شوقي بن زهره ولا وليدنا مهدي وطواط. انا نقول لك لو استعملت مصطلحات، قال خويا دير فيديو، بما انك راك تقول باللي راك مؤثر، كنت قادر دير له فيديو تقول له حذاري، انت على واش جيت باش دير مثلا une situation، جيت على جال un mode de vie، عيش حياتك، حذاري من العنف، حذاري من كذا، حذاري من كذا، يعني دير فيديو توعوي. لكن انت راك تستعمل هذا التبليغ لاغراضك الشخصية، باش تزيد تطلع المنصة نتاعك وباش تحرض على كره الشباب الجزائري لفرنسا على اراضي فرنسية. انا نقول لك دوام الحال من المحال. يجي نهار وين الحكومة الفرنسية تعرف باللي انك انت double face، لا يؤتمن لك، tu n'es pas quelqu'un de confiance. اللي يخون ويحقد ويكره بلاده بهذه الطريقة ما يقدرش يحب بلد اخر. تحياتي خوتي العزاز.